السلام عليكم، معكم عبد الله، حلقة جديدة من جروتوبيا. ياه جروتوبيا، وين اي واحد؟ ما ادري. اوه هاي. اوكي، السالفة هني. اوه هاي. مساحة صغيرة ليش؟ ما ادري. اصبروا خلني اشوف سالفة. لا مش هال سبون بس. بالمناسبة في كان كم واحد يقول لي كيف ما ادري شو، كيف ما ادري شو، كيف شو اسمه اسوي، او كيف تسوي server، او مو server، دخل server، كيف تسوي شو اسمه يا اخي قولها بس. جناح هذا اللي عندي الحين، اللي يبغى يعرف كيف تسويه الحين بعلمكم. ما عندي الموارد حقها، بس براويكم بعض الاشياء من بعض الاشياء اللي تخليك تسويها. اصبر، ابغى اتعلم كيف اسوي بيكون. اظن اتذكر كيف اسويه. انا من هذا المتى وكسرت هذا، ما رجعت احطه على ما اظن، يمكن حطيته ما ادري، واني ما اتذكر شيء من اللعبة، بس يلا خلنا نتذكر شوي، يعني ما اتذكر اني اسويه. لا اتذكر. اوكي المهم، اي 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 كتبت غلط. اوكي نسيت بالهبل، المشكلة انها قلت من قبل كانت احسن من الحين، بس يلا عادي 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 يلا. هذا الشيء عادي يلا. اوكي هذه الحين اتخلص من هذا عشان اقدر اسوي اقولكم كيف تسوونه. اللي ما يعرف يسوي انا اعلمكم الحين، بس اصبروا دقيقة وانا اعلمكم. على بال على بال على بال على بالكم كيف تسوون هذا. في حد؟ لا والله ما في حد، ما اتذكر اذا كان في حد، بس يلا يلا نصير هذا. ما ادري اذا صح. شو قريستي بري بري، وهذا هو ما فيه. اوكي المهم ايش رايكم في المزرعة؟ انا راويتكم قبل، بس ايش رايكم يعني اذا كنتم مستفيدين سووا مثلي عادي. بس لا والله صعب ترى اذا سويتوا مثلي، ترى ياخذ وقت، ما تكسرون اللي تحت كله، كل اللي تحت مو سهل انك تكسرها. انا كسرنا مكان dirt، يعني مزرعة dirt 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 dirt. كسر بطيء، اسمع السالفة هذه، كسر بطيء هذا. ايه اللي يبغى يعرف كيف يجيب gems اسرع، مو hack ولا mod ولا شيء. sugar تسوي انت حطيت 9 على 9، كسرتهم مع بعض، ولا تاخذهم، خلهم، خل الاشياء اللي طاحت وارجع حط وحط وحط، بيطلع لك ال gems اللي احسن شيء، النادر اللي ما تقدر تجيبها بسرعة، اللي بعض الناس يفكرون انها تقدر تجيبها، تقدر تجيبها كل ما تحصل اشياء حلوة. وين ال gold الحين block؟ ما ادري والله. اظن فوق، yep فوق، هذا هو. المهم انه شي اصبروا الحين بوريكم. يلا عاد. اوه شليته بالغلط بالغلط، sorry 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 sorry. ما هيعطيك seeds ولا ما تكسر على، يعني بيكون نادر انك تحصل seed اذا كنت تكسر ورا بعض. ما تشوف، اظن اني ما طلع ولا seed عندي. يلا عادي، بس يطلع لك يعني gems بالهبل في اشياء حلوة، يعني تحصل حمر، تقدر تحصل اظن في خضرة بعد، ما ادري، اظن انه في شيء خرافي، بس ما اظن ال gold اللي يخليك تطلع الاشياء اللي تبغاها. ايوه طلع احمر طبعا مثل ما تشوفون، شيء خرافي. Okay، dirt dirt كيف background هذا dirt. اوه هلا والله dirt. Oh my God، حطيت شيء غلط اصلا، عادي. ما حد قال لي حط الغلط، بالغلط حطيتها، لكن يلا عادي، عاد كل شيء لازم يكون يسمونه عادي، يسمونه ولا والخبز. ها ها ها، انا قلتها مرتين ترى في حلقتين، هاي ثاني مرة اقول سمونه ترى صدق يعني. ايش وهذا اللي يخليك تسوي هذا، لازم يكون معك ازرق الثاني، الازرق هذا واحمر اللي يخليك تسوي. بس كيف تجيب هذا الاثنين؟ خلنا نروح نشوف كيف نسويها. Items، هو انت ما بتعرف شكلها بس انا بعلم كيف شكلها. يوم تروح هني يكون في تعليق لانه في ناس وايد ما اقدر اضغط. هاي اظن هني، yep هذا الازرق magic beacon wool blue block، blue block okay. وال red هذا هو، yep. الثاني شيء ال beacon، ما حد يعرف ال beacon او magic beacon، هذا magic beacon. Rainbow و house entrance، rainbow block قصده، و house entrance. House entrance هو ما اظن انه تحت، ممكن ما تفتح، غبي، ما اظن انه تحت. No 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 no، اكيد انه مش تحت. Okay المهم نطلع ندخل العالم هذا. Okay صح، هذا عالم المخزن اللي اخزن فيه اللي اريده. House entrance ما في اي واحد منهم تحت. المشكلة اني ما اعرف اسوي كل الاشياء هذه. نحتاج بيبان عادية، نحتاج شيء ثاني. خلنا نحط اللي ما نباه، يلا ما نباه نحن، yep ما نباه، ما نبيه، ما نبيه يا لد. وهذا بعد okay. انا ترى مو سعودي فعادي، انا اقلد بس ما بقلد، بس يعني مرات احب اقول بعض الاشياء الغبية. Rock background gray block seed، ما نبغاها، شكله وردي. هذا خايس، الاشياء اللي اسمها باستا خايسة، ما تستفيد منها شيء، كلها خايسة اصلا. Wood seed ما نحتاجها، بس ممكن نحتاجها. والله خايف اني اكون انا اصلا محتاجة وانا ما ادري. لا يا الغبي. بس خلها الباقي. في باب اسمه dungeon door، وينه؟ عرفت البيبان اصلا فوق، نسيت. Oops, the item already has 70 people. It try again later. يا ابن ال okay، هذا door window اللي فرنا قبل شوي كان window اصلا. شوف الغباء. Okay، door window window. ان شاء الله يكون فيه. هاي ايش تكتب شو انت؟ هذه blue block، حلو انه عندنا. وهذا الثاني بعد مهم، purple block، عشان نقدر نسوي rainbow block. نحتاج orange block و purple block على ما اظن، ما اتذكر والله. ال window صعب تسويها، لكن انا بعد ما سويتها خلاص ما صار عندي صعب. يلا ننزل window. فور اي مكان الحين، شكلك غبي ورع. Water ما نحتاجه، هو بيفيدك بعدين لانه صعب تجيبه. يلا برا، ما حد يجيني في اليوتيوب ويقول لي عطني اسمك يوم يدخل يلاقي يقول لي لا دخلني، ما ادخل حد، لا ما حد يفكر. في ناس وايد انا اتذكر يقولون دخلني دخلني وما ادري شو، خرابيط كلام فاضي. انا ماني فاضي ادخل حد، ما اريد الاقي حد يتفلسف علي. حظ خايس في العالم ترى، عشان شي. Yes، one block. اوه ترى والله صعب انك تجيبها، ما حد يفكر، لا يعني ما اريد حد يفكر انه هو انه شيء سهل. هيا سنفعله. لحظة، ال bacon كيف نسوي؟ Rainbow و خرابيط خرابيط door بور، شو بور بعد. Okay، اللي يفكر ان الجناح يطلع بسرعة، لا ما يطلع، يطلع بعد 10 ايام، ف yep يعني وقت طويل لما يطلع لك شيء خرافي. لكن يلا انا هعلمها كيف تسوونها. انا بشي يعني ان واحد يبغى مثلا كيف يسوي مثلا هذا الشيء، اريد يخبرني كيف، يخبرني كل اللي يبغى يعرف وانا اسوي له. ترى هو شيء عندي انا سهل، انا سويت كل شيء تقريبا، مو بكل شيء، انا مش كل شيء، بس اقول يعني انا سويت الاشياء اللي انا سويتها من قبل. المهم هذا سوينا dungeon door، كم ياخذ؟ 12 دقيقة، مع انه بياخذ 12 دقيقة ليش ما نسوي شيء؟ Danger sign death spikes. هذا نادر، هذا بعد نادر. في هالعالم تقدر تحصل يعني بالهبل. Please اطلع حبة على الأقل. عندي أنا ما أظن في البيت، ثانية في المخزن بالهبل الأشياء اللي عندي في المخزن. Okay، خل نروح مصانع items نشوف الشيء الثاني اللي مطلوب. وين items هذا؟ حلو، وهذا هو ال house entrance، dungeon door و door عادي. Okay حلو، حلو انه هو door عادي يعني. بس الحين شوف هذا اللي بدور عليه، amber glass. والله ما اتذكر شو amber glass. Amber glass ها هو هذا، هو هذا glass و dirt. Glass، ايش glass؟ نسيت والله glass شو يكون يعني. كيف يعني اسوي اصلي؟ Window wood background glass pane. Glass عندي. Okay حلو. Magic bacon wallpaper، magic bacon، bacon يعني لحم مدخن، ما ادري كيف افهم. Rainbow، okay. وين ال blocks اللي تحت؟ شوفوا تحت، هذه تحت، هذا rainbow، هذه شكله حلو. Yep، اللي تحت بعد. Donut pastel purple، هذا حلو عندي كان. Crimstone stone wool، هذا مو صعب، هالاشياء بعض الاشياء مو صعبة. Stone wool ما ابغاها اصلا. هذا حلو، تحصل منه بالهبل اشياء يعني. هذا اللي بالهبل. اصبر اصبر، بسوي معكم هذا ال gold. Okay هذا سهل، انا ما سويته، اعطاني واحد على ما اظن. Orange block، ايوه، و purple block، صح. Orange block، اوهو. وهذا الشيء الخايس. ننزل تحت. Poppy اللون لونه هذا. Daisy rose، هذا وهذا يطلعون. هذا water bucket، water bucket bush، bush ها خايسة، هذه نادرة بالهبل يعني، نادرة مرة نادرة. Pastel green، Egyptian wool، magic bacon wool، وخراويعة وإيش بإيش. لحظة، اطلع فوق، نبغى نطلع لين spawn. نطلع شي احسن. عندهم باب اصلا يطلعك، بس ما نبغى. البيكون، خلينا نتذكر شو كان. Rainbow. الحين لازم نطلع ال poppy. ننزل تحت. ال rose، rose grass و dirt، dirt و rock، grass و dirt، lava و grass، grass و grass و dirt، وخرابيط خرابيط. خلنا نرجع لا، هذا غبي انت. اذا ما عجبكم الشكل انا ما يهمني، يعني مو هامني الشكل اللي الحين في هذا يعني مو مهتم فيه وايد. فعادي يعني، مو مهتم ان يصير واحد يسابق، لان في وايد يسابقون يقولون كلام فاضي. فانا اذا انا سبيت انا ما لي دخل، انا قلت حق اللي يسب بس. الحبتين الاخيرتين الغبيتين، الغبيتين. لا والله في اثنين، في اربعة. حلو. هذا green pastel على ما اظن، انا ما ادري. Yep هذا اللي بيسوي لنا، اللي بيسوي لنا و grass seed. Okay كفو. ليش هي اخذت الخرابيط؟ والله ما ادري. حط الخرابيط اللي هو قبل شوي سميته خرابيط بس بدون سبب. جيب هذا اللي احنا كنا نباه. ابى اسوي بعض الاشياء اللي ما سويتها. غسلي سويتها بس يا نسيت شو كنت بقول. Orange block، هلا والله، هلا والله بال orange block. Orange block اللي من ساعة ندورك اصلا يا غبي. هاي ليش نسوي بوبي زق؟ المشكلة نادر. Orange و purple على ما اظن، والله ما ادري. لكن ترى ما شيء يعني بيدعوسك، بيجلس يخرب عليك الشغل. انا كنت ادور لافا بس ما ابغى، خلاص غيرت رايي. Okay الحين نكسر هذا. لو سمحت طلع حبة، انا ما ابغى اضيع عشان بعدين اتمشكل. والله ما اكسر ولا واحدة منهم هني، في مكان ثاني احسن لانه بيعطيني. نحن شكلك غبي يا زق. روك راس فيها بالهبل هني، ما ادري ايش انا. كس تريسر برايتي فيرمي. لا لا. Rose red block brick poppy daisy. لحظة هل في what? We have one. Whoa. What the بلا بلا. Poppy block مع شو؟ Okay. Bricks. او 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 امسح. Okay. Rose بيس. تراني ثبت في حبة، في حبة وحدة، في rose تحت، في دقيقتين وسينتهي الحمار. Bricks، إنه bricks. تقدر تسوي من لافا بس أنا ما بسوي من لافا الحين. في 23,000 منه. Lava seed وكان في فوق، وكله من الغباء. طلع يا حمار. ليش اسوي وايد؟ عشان اسوي بعضها من شي وبعضها من شي. نحط شوي من هني. ضيعت. شوي اضيع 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 مليون ضيعة يا ضياعة يا مو اضيع. وين راح؟ ايش اللي طيحته الحين؟ اوه حبة orange block. شاطر يا الغبي. والحين شو؟ purple. لحظة شلون نحط؟ كمان ايش ذا؟ bricks. ترى ما انا فاضي اسوي بعض الاشياء. حلو خلص. نروح items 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 items. في 72 ما ادري كيف دخلوا، انا ما ادري كيف اصلا قبل كان يدخل مليون واحد والحين يعني ابدا نصابين. انزل تحت انزل تحت انزل تحت انزل تحت. هذا شو؟ يجي كلا بالا كلا بول. في همبرجر تحت. اي جبت الوال. شو اسم هذه؟ seaweed. هذا ترى يعطي عدد كبير من شو اسمه، يعني يعطيك جواهر بالهبل، حتى لو انك حطيت على بعض ما يصير، ما تحصل الا يوم تروح شي يعني ما ادري. بس الغبي يفكر نفسه يعني خلاص بيحصل كل شيء. noob noob noob. Banana flesh، يعني banana flesh يعني ليت ال banana، يعني ليت الموز. ادخل هذا. وأخيرا صنعنا الغباء. أجل إننا شطير. بالمناسبة هذه تكون نص الحلقة اللي بتكون يعني هذا اللي سويته الحين النص اللي بيسويه احنا، هذا نص العمل اللي نص الشيء اللي يخلينا اكمل يعني نص الجناح، نص الموارد المطلوبة من الجناح. نص الباقي يسوي الحلقة الجاية. ممكن تتأخر ممكن لا، مثل ما تتأخر كل مرة. ممكن ما أسحب ممكن أسحب، ما أدري يمكن. Yep ف yep تعال أسوي selling for 10 windows. لحظة لحظة أنا بروح الأول. Go to موها ما موها موها محمد أحمد. كتبتها وصح. كمان وين شو اسمه؟ محمد from go to 27992، صح. Go to خرابيط. هذا هني. 7992. روح هني. في حد؟ الو محمد شو؟ Please وقفوا كتابة. محمد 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 اكتب بسرعة. محمد أحمد اي هذه ان شاء الله اشتري. يلا buy it please. حمار. حمار استهبل. ترى الحمار خرافي. Cute حمار. Cute cute. Oh my god. Oh my god, so fuzzy. This is not to be eaten. استهبل. والله يا شيخ خرافي اللي حصلت الحين. أوه. Wow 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 wow. حمار وراي، حمار وراي. أوه. أوه. ايش هذا؟ هذا yellow block. Okay فكرت gold block. اوه حمار help me I am going to die. ايش هذا؟ هذا sand. هي sand. What? Rochambeau. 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 Bitch. والله امزح. Rochambeau صح. يش وش. اوه هذا حق الزومبي. Okay هلا والله. Cute, beautiful, small, whatever. New world, what? Go, مدري شنو مدري. What the heck? Cute, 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 baby. I'm joking. ايش؟ ترى ما ب noob، هذا كله حق لعب فاشل. كلها spamming spamming. فاللي ما يعرف يعني spamming يعني يسرق منك. يعني لا تلعبون gun games، مو gun games، what the fuck gun games، لا فيش gun games، شغل ام gun games. لا تلعبون drop games دي او شو اسمه أو ماذا. لا تلعب drop games، وهذه اللعبة اللي تلعب الحين النصاب، او اي لعبة مثل اللعبة هذه، الا اذا كانت مثلا تموت، يعني مثلا تموت اذا طحت مثلا او شيء يعني ممكن. انا ما ادري اذا بيسوي trade ولا لا. يلا حط اللي تباه. حمار ثاني. خبيث. بيو بيو بيو. انا ما بحط له شيء اصلا حلو. Not for your, not for wall. For 16 windows. I just buy it. I don't care. غبي بعد هذا يبيع اشياء فاشلة. اوكي والله كنت بحطها. المهم ان هذا نهاية الحلقة، شكرا للمشاهدة. هو في حلقة ثانية اللي تكملة كيف تسوي الخرابيط. نروح العالم بس عشان اذا عارف اذا خلص ولا ما خلص ال orange الزق وبس. هذا اللي اسويه الحين، بس اسرع شيء يا خلاص ادخل العالم. غبي اصلا غلط ادخل، لكن والله شيء خرافي اللي صار اليوم. حظ يعني ان انا حصلت حمار. المهم انه حمار، المهم انه شيء غالي. Can only use ما ادري شنو. ادخل بس اي اوكي. ما خلص، بس ندخل ال store بسرعة. What just happened؟ صار؟ صار في او صار ال packs كلهن في مكان واحد. حلو والله. سينما بعد. كم pack هذه حلوة، هذه حبيتها. Rare game generated to sign your game and for put for بدا. حلو هي، لكن يلا شكرا للمشاهدة. السلام عليكم ورحمة الله وبركاته. ما سامج، قولوا سامج عادي، امزح. لا تقولون اللي قال بخلي.